بسم اللہ الرحمن الرحیم۔ 21 دسمبر 2023 ءَ کہ اسلام آباد ءَ ڈاکٹر ماہرنگ ءِ قیادت ءَ کہ مزاحمت بیتا ظلم و جبر ءِ خلاف، 26 دسمبر 2022 ءَ واجہ حسین واڈیلہ ءِ قیادت ءَ گوادر ءَ کہ مزاحمت بیتا ظلم و جبر ءِ خلاف، اسی نسبت ءَ انشاءاللہ 26 دسمبر ءَ سہ شنبے ءِ روچ ءَ بیگہ ءِ 3 بجا انشاءاللہ موٹر سائیکل ریلی کشگ بئیگا ایں اور 26 دسمبر ءَ ما یوم مزاحمت ءِ نام ءَ منائینگا ایں۔ ما پورے ضلع گوادر، پورے باشعور عوام، نوجوان، ماہیگیر، سجیں طبقہ ءَ غیرت مندیں باشعور عوام ءَ دعوت دیاں کہ 26 دسمبر ءَ اے مزاحمتی ریلی ءَ 3 بجا جاوید کمپلیکس ءَ بھرپور شرکت بکنے۔ اسلام آباد ءِ گواراں گوں اظہار یکجہتی بکنے و ظلم و جبر ءِ خلاف اے پیغام بدے کہ لٹ، اے ظلم، اے جبر ءِ خلاف بلوچ کدی بھی نہ مری۔ السلام علیکم گلیں چاروکاں، پہ بلوچستان ءِ گیشتر حالانی واستہ مئے چینل ءَ سبسکرائب الم بکنے۔ منتوار۔